اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیکن اساں اپݨے وسیب وچ ݙیدھے ہیں کہ ساݙیاں جیڑھیاں نیاݨیاں ہن، ساݙیاں جیڑھیاں نینگر ہن، او جݙاں شادی تھی ونڄے تاں پچھے او آہدے ہن کہ بس ہݨ ہر شے ٹھپ تھی ڳئی تے ہݨ اساں اپݨے خاوند دی خدمت وچ ہیں اور انہاں دے نال چلسوں اور باقی حیاتی جیڑھی ہے او ساݙے سرتاج او کماسن اور ساݙے سرتاج جیڑھا کجھ او تعلیم حاصل کریسن، اڳاں کریسن۔ اساں گھر دے ردھے پکے چ ہی ہݨ آ ڳئے ہیں۔ تاں میݙا خیال ہے کہ تساں ایں توں ہٹ کے تساں اپݨی تعلیم کوں جاری رکھے اور تہاݙا خاوند نے وی تہاݙا ساتھ ݙتے۔ ماشاءاللہ، بڑی خوشی تھیندی پئی ہے۔ تاں اچھا، اساں ہݨ تہاݙے کنوں، کیونکہ ساݙا ادھا گھنٹہ تہاݙے نال ڳالھ مہاڑ ہوندی ہے، تاں اوندے بعد ادھا گھنٹہ اساں تہاݙی شاعری سݨدے ہوندے ہیں۔ شاعری تے ہݨ آوݨ والے ہیں۔ اساں آخری سوال تہاݙے کنوں اے کریندے پئے ہیں کہ تہاکوں اے علم و ادب دا شوق شروع کنوں ہا یا جیڑھا نا شادی توں بعد تہاݙے خاوند کوں ہا یا اوندی صحبت وچ تہاکوں شوق پیدا تھیا؟ اے کیویں تہاݙے اندر اے علم و ادب اور شاعری دا شوق پیدا تھیا؟ جی بالکل، میرا ذاتی جیڑھا خیال ہے او ایہو ہی ہے کہ شاعر ہوندے یا نہیں ہوندا۔ جیڑھا شاعر ہوندا، بݨدا نہیں بلکہ شاعر ڄمدے۔ تاں اے میکوں بچپن کولوں ہی شوق ہا۔ اور ساݙے ننیہال جیڑھے ہن، او وی تھوڑا جیہاں ادب نال جیڑھا نا انہاں کوں کافی لگاؤ ہا۔ میکوں لڳدے کہ انہاں دی نسبت نال وی، کیونکہ میرے ننیہال جھنگ دے ہن، تے انہاں ماموں ہونی شاعری کریندے ہن، لہٰذا انہاں دیاں محفلاں چھوٹے چھوٹے ہاسے تے ٻاہندے ہاسے، تے اتھوں اے جذبہ جیڑھا ہے نا، پروان چڑھدا رہیا۔ اور باقی میرے ایک محترم بھائی نے پچھے کہ او شعر تساں کیڑھی عمر اچ لکھا ہا پہلا شعر؟ تاں میرے خیال اچ اوں ویلے میری کوئی 16-17 سال دی عمر ہا، جیڑھے ویلے میں او باقاعدہ اوکوں جیڑھا نا لکھا اور اپݨے بھائی محترم کوں سݨایا، جتھوں انہاں کوں محسوس تھیا کہ میرے اندر ایک شاعر موجود ہے، اور انہاں میکوں اجازت ݙتی لکھݨ دی، تے میں لکھدی رہ ڳئی۔ اور باقاعدہ شادی دے بعد جیڑھا نا میں منظر عام تے میرے خاوند دے تعاون نال میں ایک باقاعدہ شاعری لکھݨا شروع کیتی۔ تے تساں ایں وسیب رنگ سرائیکی سنگت دے ایں وسدی جھوک پروگرام دے سلسلے کوں کیویں ݙیدھے ہو، کیویں پسند کریندے ہو، یا ساݙے سرائیکی دے، سرائیکی وسیب دے وچ جیڑھیاں بھیݨیں ساݙا کلام لکھیندیاں پن یا ساݙا سرائیکی لکھیندیاں پن، انہاں کوں تساں کیا پیغام ݙیسو؟ نویں لکھݨ والیاں کوں کیا پیغام ݙیسو؟ نویں لکھݨ والے شعراء کوں، ادباء کوں کیا آکھسو؟ تے ایں پروگرام دے بارے چ آخر تے اپݨی رائے دا اظہار فرماؤ۔ جی، آخر دے وچ ایک غزل آپ سب دی فرمائش تے، محترم شمشاد بھائی، تہاݙی فرمائش سر اکھیں تے کہ ترنم بس دل دے رانجھے کوں راضی کرݨا ہوندے، ورنہ ترنم تے اتنی سوہݨی کینی، بس اپݨے دل کوں راضی کریندے ہیں کہیں کہیں ویلے۔ اور اے میرا پہلا پروگرام ہے جیندے وچ میں، تہاݙی خوش نصیبی سمجھاں یا کیا کہ میں ایکوں ترنم وچ پڑھدی پئی ہاں۔ اور میرے میاں محترم جناب محمد حسین وی میرے نال ٻیٹھے، سارا پروگرام او سݨدے ٻیٹھن۔ تے غزل ݙیکھسو کہ میݙی دلڑی جو ماندی ہے، اکھیں دے وچ جگارے ہن، میݙیاں نندراں جو اݙ ڳیاں ہن، ݙینہاں راتیں کھپارے ہن، میݙی دلڑی جو ماندی ہے۔ وانجی ڳئی خوشی توں دل، ݙکھیں توں چور تھی ڳئی اے۔ وانجی ڳئی خوشی توں دل، ݙکھیں توں چور تھی ڳئی اے۔ ہجر دی بھا ایں ساڑیا ہے، جیویں ٻلدے انگارے ہن۔ میݙی دلڑی جو ماندی ہے، اکھیں دے وچ جگارے ہن۔ میݙیاں نندراں جو اݙ ڳیاں ہن، ݙینہاں راتیں کھپارے ہن میݙی دلڑی۔ مزاجاں وچ تفرقے ہن، ہکی کشتی تے ٻہہ ڳیاں۔ مزاجاں وچ تفرقے ہن، ہکی کشتی تے ٻہہ ڳیاں۔ ایں باغی سمندر وچ، ایں باغی سمندر وچ نہ لبھدے ول کنارے ہن، میݙی دلڑی جو ماندی اے۔ بھلا کے بغض نفرت کوں جے شامی تک توں ول آیوں۔ بھلا کے بغض نفرت کوں جے شامی تک توں ول آیوں۔ میکوں لڳدے بھری پوسن میݙے دل وچ جو بارے ہن، میݙی دلڑی جو ماندی اے، اکھیں دے وچ جگارے ہن۔ ترٹ ویسیں نہ کر آکڑ، بھلے وݨ تاں جھکاؤ آندے۔ وفا کیا ماݨ زندگی دا، وفا کیا ماݨ زندگی دا، جݙاں ساہ وی ادھارے ہن، میݙی دلڑی جو ماندی اے، اکھیں دے وچ جگارے ہن۔ میݙیاں نندراں جو اݙ ڳیاں ہن، ݙینہاں راتیں کھپارے ہن، میݙی دلڑی جو ماندی اے۔ جی، وسیب رنگ سرائیکی ایں گروپ دے وچ اڄ دا جیڑھا پروگرام وسدی جھوک دے پلیٹ فارم تے اڄ دے نال سارے میزبان جیڑھے ہن، سئیں شمشاد سرائی صاحب اور تمام سامعین جتنا سارے نال تعاون کیتے اور ساکوں سݨے، انہاں تمام دا اے بھیݨ ہتھ جوڑ کے شکریہ ادا کریندی اے۔ آخر تے ہک اپݨی سرائیکو دے نال کہ آ ول آ سانول پیلھوں پک ڳن، پیلھوں چݨوں کھیݙاں کھیݙوں۔ آ ول آ سانول پیلھوں پک ڳن، پیلھوں چݨوں کھیݙاں کھیݙوں، پیت پریت دے ڳاوݨ ڳاؤں، آ ونڄ رل مل پینگھاں جھوٹوں، لک چھپ کھیݙوں اکھیں نوٹوں۔ جی، ایندے نال ہی اجازتاں چاہساں۔ اور آخر دے وچ میں اپݨا ہک پیغام ݙیساں کہ میرے سوہݨے بھیݨیں بھراوو، میرے وطن دے واسیو، میری ماں ٻولی دھرتی، میری ماں ٻولی ٻولݨ آلے، مٹھی مٹھی ٻولی ٻولݨ آلے، میرے مٹھے مٹھے بھرا، کہ اے زندگی چار ݙیہاڑاں دی ہی، محبتاں دے پیغام کوں گھن کے ایں قافلے کوں نال لا کے اساں ٹرنے، منزل تے پڄݨے۔ اور کیونکہ ایں محبت الفت دے نال ہی زندگی ہی، ورنہ اے زندگی نفرتاں دے دار تے چڑھ ویسی۔ اگر اساں معاف کرݨا نہ سکھسوں، ساکوں چاہیدا ہے ہک ݙوجھے دیاں غلطیاں کوں معاف کروں اور ہک ݙوجھے نال محبتاں ونڈوں۔ اللہ تہاکوں وسدا شاد و آباد رکھے، کیونکہ میرا ہک بند میکوں یاد آ ڳئے اتھاں کہ ہر حال اچ پڄݨے منزل تے، اساں پندھ اچ ہیں، رفتار اچ ہیں، اساں مست ہیں عشق دی مستی وچ، نہ ٻئی کہیں سوچ وچار اچ ہیں۔ ساݙیاں واڳاں سئیں دے ہتھ جو ہن، نہ خود اپݨے اختیار اچ ہیں۔ نہیں ٹکدے پیر وفا بھوئیں تے، اساں وانگ شاہین اݙار اچ ہیں۔ اللہ دی امان، اللہ نگہبان، اجازتاں، اللہ حافظ۔ جی، ٻہوں تھورائت ہیں کہ تساں ساکوں ٻہوں سارا وقت ݙتے کہ جیویں تساں آخری ݙوہڑا پڑھے، میں آخر تے ہک ݙوہڑا تہاݙی بارگاہ اچ ہی پیش کر کے موکل گھنساں کہ پندھ سوچ کے کر، پندھ پندھ ہوندے، بھانویں سوچ کرے یا پیر کرن۔ بندے ٹر پوون، پندھ کر ویندن، بھانویں تھوڑا پندھ یا ڈھیر کرن۔ تے ساکوں جلدی تیز ہوا گھن ڄل، کیوں تانگھ ساݙی ٻہوں دیر کرن۔ شمشاد سڄݨ تئیں پڄݨا ہے، تنگ جتنا گھمر گھیر کرن۔ تاں سڄݨ ساݙی منزل ہے، ساݙی او نشان ہے، ساݙا سفر دا او سنگ میل ہے، تاں او تئیں پڄݨا ہے۔ جتنے وی حالات ہوون، اپݨا سفر جاری رکھو بھراؤ، بھیݨیو، اور اپݨے ماء ٻولی کوں نہ وسارو۔ جے ماء ٻولی کوں بھل ویسیں، میݙے بزرگ دا ہک شعر ہے کہ جے ماء ٻولی کوں بھل ویسیں تاں ککھاں وانگوں رل ویسیں۔ تے آخر تے ہک شعر میݙا کہ ایندے نال ہی میں اجازت چاہساں کہ جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے، جہاں چھوڑ ونڄوں تاں دشمن وی رووے، ایویں زندگی کوں بسر کر کے ݙیکھوں۔ اور جیڑھے کم کریندن اوہے زندہ رہندن، جیڑھے کم کریندن اوہے زندہ رہندن۔ آ شمشاد خود کوں امر کر کے ݙیکھوں۔ ایندے نال ہی وستی جھوک پروگرام دا ویلا اپݨے پاند کوں پہنچیا۔ شمشاد سرائی کوں ݙیو اجازتاں، اللہ سوہݨے دی امان۔